ادق وجيهكم يا مسخرة. الو هلا والله. اي طالب من الموقع، shoes لونها ابيض عند الباب. يلا طالع طالع يلا. السلام عليكم. السلام ورحمة الله. كيف حالك اخوي؟ حياك الله. كم الحساب؟ 250. شوف هذين كم. اخوي انا طالب اللون ابيض. Run. اخوي يا حسرتي يا وجودي يا كسر قلبي وعودي. والله ما رحنا الشباب امس، ليش؟ طيب اكلمك شوي. عبد الرحمن، ما معنى كلمة why؟ لماذا؟ شو لماذا؟ اقول لك كلمة why ايش معناها؟ لماذا؟ لماذا؟ وش اللي لماذا؟ اقول لك كلمة why ايش فيك انت؟ يا حمار لماذا؟ عبد الرحمن لا تسب، انا ما سبيت، اقول لك كلمة why ايش معناها؟ يا حبيبي يا قلبي يا عمري يا حمار لماذا؟ يعني انا اعطيك سؤال ترد علي سؤال. يا سبك، معنى كلمة why لماذا؟ والله ذا الحين ناسي يا ولد. لا في ذا قاعد مهند تسولف. ايه كنا نشتري لا لا النشبة. الو ها يا اخي ماني فاضي لك انا يا اخي، شفت؟ ماني موديك. اقول لا مع السلامة مع السلامة. استغفر الله العظيم. هذا اللي طفطف الفيلم هذا، خلينا نروح نمشي احسن. يعني راسك تبدا السيارة معبيه فل بنزين يرجع عن ام السربتار اللي بيجي يا ولد. قلبي على مزايد الحرق. نواف نواف ها جيب القهوة. طيب ابشر. من اللي جاء؟ في احد؟ ولدك شوفنا يا رجال، عارف هذا اعمى والله. في احد هنا؟ ولد هنا في احد؟ الو حماد بسرعة، في حرامية في بيتنا يسرقون، بسرعة بسرعة. ايش عند امك انتوا يوم هنا؟ يا ويلهم. جاي بس نتقهوى ويتقمنا نسلم. تبون قهوة اجل؟ ها نوقف الباب. حبيبتي للحين ما شفتك، ودي أعرف أنت حلوة؟ طبعا حبيبي أكيد حلوة. طيب كم طولك؟ 160. يلبي سنفورة وحلوة، أنا كذا حبيتك أكثر، بس أبي أعرف كم وزنك؟ أنا عيوني عسلية حبيبي. يلبي العيون العسلية، أحب العيون العسلية، بس ما قلتي لي كم وزنك؟ حبيبي حبيبي شوي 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 أكلمك، شوي أكلمك، أمي مجت. أبول هذه يبيني أقول لك كم وزني، والله ما حد أشوفه يقبل. بس بينكم والله الكرشة بعد لها عزها، اللي ما عنده كرش ما يسوى قرش، حتى أشوفه يمديني أتركى عليها. يلا حياك، اخبارك؟ عرفتم على بعض، خالد الللو. يا مرحبا. والاخ فاطمة. ايوه خوينا تخابر ونسى اسم الرجال، بس محلولة، اقرب مباراة اشبكهم فيها وتروح السالفة. الا شفت مباراة الهلال والنصر؟ يلا يلا خلينا نشوف، تفضل تفضل حياكم الله. تفضل تفضل بيت بيتك. واذا ما مشت الخطة ذي رفع فيه، خله نار على علم. اما ما عرفت عاد، كل ذا ما تعرفه ما شاء الله، لا اله الا الله. والله كل هالزين ما تعرفه ما شاء الله. سعيد ان شفناه والله يا اخي. يلا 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 دخلنا يلا. واذا عاد هجت مرة تمضمض باسمه وامشي. هلا زمن امري. يلا يلا حياكم الله، يلا يلا تفضل حياكم الله حياكم الله. تفضل يلا حي تفضل، زارتنا مبارك يا حبيبي. شكرا لكم، مع تحيات الهيئة العامة للتصرف السليم قسم المخارج. السلام عليكم. عظم الله اجركم، عظم الله اجركم، والله يصبركم ان شاء الله. شد حيلك يا اخوي، عظم الله اجركم، عظم الله اجركم ان شاء الله. والله حرام لي توفى، الله يرحمه. الله يرحمه، ريال طيب الله يرحمه. يقرب لك هو؟ ريال خير. لا عندنا في الفريج الله يرحمه. الله يرحمه. الا بتخبرك يعني دامك ربيعهم وتعرفهم زين ما زين، عندك password النت مالهم؟ عفوا؟ password النت الواي فاي. ايه ال password، يا عشان ال password موجود عند الباب. ما انتبهت عليه. تعال تعال اعطيك اياه. شو مكتوب هني؟ شو مكتوب؟ عزاء فلان. شو مكتوب هني؟ عزاء فلان بالفلان، انا شايف انه ما مكتوب النت. عزا ولا coffee؟ ما تستحي وجهها. هاي انا شفت. جاي عزا تدور password؟ ما انتبهت. يلا دخلت قدامي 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 العزا، استريح.